یارا، ایں دفعے امبیں دی چس کائنی۔ اندھا خسارہ ہے میں۔ کیا کراں؟ اے بندہ رعایت ہی کائنا کریسی میری۔ ہݨ کجھ پروگرام بݨاؤں سہی۔ اچھا، کجھ کاچھاں وچیندوں، کجھ امب وچیسوں، آپے کجھ خسارے پورے تھی ویسن۔ اے بندہ رعایت کرݨ والا میکوں نہیں لڳدا۔ او نو! ݙیکھ گھناں منحوس کݙے اندا کائنی پیا، وت متاں بھیڑی ونڄے۔ حالی ہے کائنا۔ چلو مولوی صاحب، اڄ تہاکوں باغ دا چکر لویندوں۔ کݙاں دا باغ دا چکر کائنی لایا، اڄ تہاکوں ہی لویندوں، ڄلوں ݙیہدوں۔ مارکا امب پٹ ڳئن کائنا، کیا صورت حال ہے؟ بالکل، بالکل۔ میکوں خود کوں ایہا خواہش ہے، میں ڈھیر ڄاݨے دا میں ایہو کریندا کھڑاں، میں کہ میکوں خود کوں ڈھیر ڄاڑے تانگھ ہئی، میں ہک گودے دا ونڄوں باغ ݙیکھوں، میکوں ڈھیر ڄاڑے تھی ڳئن۔ صحیح ڳالھ ہے۔ میں سوار اپݨے کوں آہدا کھڑاں، میں کہ ڈولا اترا، میکوں باغ دا چکر لوا، آہدا کائنا میرے ٹائم کائنی۔ نہ، نہ، اے تاں چنڳا کیتی، بالکل، بالکل۔ مسئلہ کائنی، مہربانی، تساں لنگھ آئے ہو۔ بھرا، تہاکوں باغ دا ڄلدے ہیں، چکر لوینے ہیں۔ بالکل، مہربانی تہاݙی، شکریہ، اللہ خوش رکھے۔ اے کیڑھا جوان ہے سائیں؟ اے ودا باغ دی پیا، میݙا ایہو جوان ہاوے۔ اے کیا کھڑا کریندے؟ ہیلو، او ادا کیا کھڑا کریندیں؟ السلام علیکم گودا سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو، تکڑے ہو، فٹ ہو؟ طبیعتاں ٹھیک ہن؟ کیا کھڑا کریندیں ابا؟ گودا ایہو بس خسارے پورے کریندے کھڑوں، امب پھلے کائنی۔ اچھا۔ ساکوں کشا لبھی کائنی، اساں کی ہݨ کاٹھیاں کجھ ویچوں تاں خسارے پورے کروں۔ اے خسارے ابا توں منڈھوں کڈھیسیں، تھو خسارے پورے کریسیں۔ ادا ٻیا میں کیا کراں؟ چاچا، اے ڳالھ ٹھیک کائنی۔ میݙی ڳالھ سݨ یار، میکوں رعایت چا کرے۔ میݙی ڳالھ سݨ، میں جو تیکوں پھل، اے باغ جو تیکوں ݙتے، تیکوں اے آکھے میں توں کاٹھیاں کپݨ شروع کر ݙے۔ یار، ہݨ تیں پھل جو ݙتے، میکوں اے پتہ تاں کائنا ہا، اے نہ لاہسن، میکوں خسارہ آ ویسی۔ توں خسارہ آ ڳئے، توں امب منڈھوں شروع کرݨ ݙیسیں۔ تے یار، میں ٻیا کیا کراں، ݙس؟ کیا کریسیں توں، امب منڈھوں کڈھسیں؟ بھئی یار، میں آخر خسارے تے پورے کرݨے۔ نہ، توں میکوں اے ݙس، توں امب منڈھوں کڈھسیں، ہاں؟ ہاں، میں ٻیا کیا کراں؟ چھوڑو یار، چھوڑو۔ یار، توں اے سوچ، ہݨ امب منڈھوں کڈھݨ پئے، تماشا ہی نہ۔ ادا میں ڳالھ اپݨی جا تے صحیح ہے۔ چاچا، تیں پہلے کوں ݙساوݨا ہا۔ بھائی جان، میکوں خسارہ آ ڳئے، توں میکوں ذرا رعایت کر۔ تیں یار، او نہیں کرݨا رعایت۔ رعایت نہیں کرݨا، توں میکوں ݙس تے سہی، توں امب منڈھوں کڈھݨ پئے ویسیں۔ یار، تماشا میں کیا کراں؟ تیرا تماشا ہے، امب منڈھوں کڈھسیں توں۔ توں ٻیا میں کیا کراں؟ بھڑدے ہی میݙے نال توں۔ اے توں اڄ کل ولا گھن، توں گھن، مار کے میں تیکوں ݙیساں۔ میں ݙیساں نا۔ میں تیکوں آہدا پیاں، تماشا ہیں؟ کیا ہے؟ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ نہ، یار، غصہ نہیں کرݨا۔ غصہ نہیں کرݨا یار۔ یار، ایویں ہوندا اے طریقہ ہے۔ ہک منٹ، ڳالھ تاں سݨو سہی۔ یار، اے طریقہ ہے، توں میکوں نہ، نہ، بالکل جھیڑا نہیں کرݨا، آپس والی ڳالھ ہے، ہمسائے گیری والی ڳالھ ہے، روزانہ تہاݙے کنے ہر سال باغ گھندا کھڑا۔ ہر سال باغ گھندے پیا، میکوں ݙسے، اے امب منڈھوں شروع کر ݙیسی کڈھݨ۔ بالکل غلط۔ میکوں جو یار خسارہ آ ڳئے، میں آخر کوئی ٻچیں دی روزی نہیں کرݨی۔ بھائی جان، تیکوں اگر خسارہ آ ڳئے تاں پہلے ݙساوݨا ہا۔ توں میکوں ݙس، توں ڳالھ کر، خسارہ۔ معاف کر ݙے۔ اگر ݙسا ݙیوݨا، پچھے اساں کجھ سفارش کرواؤں ہا۔ پہلے یار چوکھا سفارش کریندے۔ چلو کوئی ڳالھ نہیں، ہݨ جھیڑا نہ کرو، تہاکوں اپݨے گودے کنے، گودے حسنین خان کنے گھن ڄلدے ہیں۔ اچھا، گھن ڄلو، او ہوندے کنے، ہوندے سامݨے فیصلہ رکھیندوں، جیڑھا فیصلہ آ ویسی، ساکوں کوئی اعتراض ڄلو، ڄلو، ہوندے ڄلو، ڄلو، میں ڄلو۔ اے یارا تماشا ہے نا۔ لڑائی دا تے کوئی فائدہ ہی کائنا ہے۔ خوامخواہ چھوٹی جئی ڳالھ تے۔ او تماشا گھت ݙتا ٻئے نال۔ آؤ، آؤ۔ السلام علیکم۔ کیا حال ہے سر جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، اللہ دی رحمت ہے۔ تساں نواب ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی سر۔ کائے نا، میں ویچ چھوڑے، 45 لکھ دا ویچے۔ اچھا۔ نہ، نہ، او پلاٹ جیڑھا ہے نا، اساں 43 لکھ دا ویچے، نواں ݙوجھا جیڑھا گھدا سے، اوندے چوں ساکوں پرافٹ ملے، 10 لکھ پرافٹ ملے، الحمدللہ، چنڳا مل ڳیا ساکوں پرافٹ۔ جی ہاں، جی ہاں۔ چلو، انشاءاللہ رابطہ کریسوں ولا، جتنا جو ہی میں، انشاءاللہ میں آندا پیاں تقریباً۔ کہ بھرا ولا ایویں کرنوں، کوشش کرنوں، تہاݙا پلاٹ نواں ڳولیندے سے۔ چلو، جیویں مناسب لڳسی اساں اونویں ولا ایہو کر ݙیندے سے۔ فی الحال۔ میرا ملک صاحب فیصلہ کر۔ چلو ٹھیک ہے سر، ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ چلو ٹھیک ہے، جیویں آکھسو ولا اونویں کر ݙیسوں۔ چلو ٹھیک ہے ملک صاحب۔ السلام علیکم ملک صاحب۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام، کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ٹھیک ہو؟ خیر ہے، طبیعت؟ الحمدللہ، اللہ دی رحمت۔ جی سائیں۔ چلو ٹھیک ہے، ولا رابطہ کریں، میرے مہمان آ ڳئے فی الحال۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ٹھیک ہے دا، ٹھیک ہے، اللہ حافظ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک ہوں۔ آ ٻہو سائیں۔ جی ہاں۔ او سردار کاشف، ٻہو، ٻہو، ٻہو۔ توں سائیں، کیا ڳالھ ہے؟ کیا حال ہے گودا؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، دعا ہو، ٹھیک ہے، اللہ پاک خوش رکھے۔ ٹھیک ہو؟ ٻال ٻچے، بھاڑا، طبیعت ٹھیک ہے؟ اللہ دی رحمت۔ کیا حال ہے کاشف خان، ٹھیک ہو؟ الحمدللہ، خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے، دعائیں ہوون تہاݙے، اپݨا ݙیو حال، ٹھیک ہے؟ الحمدللہ، دعا ہو، طبیعتاں ٹھیک ہن، کم گزران سارا کاروبار ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے۔ کیویں آوݨا پئے ڳئے؟ بس سائیں، جوان ذرا بھڑ پئن۔ پہلے ڳالھ ہے، ناشتہ کرݨے۔ بس مہربانی، ناشتہ بالکل گھروں کر کے آئے ہیں ہݨے۔ ماشاءاللہ، چلو۔ ساݙا، اساں آئے ودے ہیں پریں کنے ذرا۔ جی ہاں۔ اساں آکھیے گودے صاحب دا ذرا باغ ݙیکھوں بھئی جان۔ چلو، ماشاءاللہ۔ ڈھیر ݙیہاڑے تھی ڳئے بھئی باغ کانا ݙٹھا سے۔ اچھا۔ اڄ بھلی ذرا سیر و تفریح تھی ویسی، باغ ہی ݙیکھ گھنسوں۔ میں ڳیا اینکوں باغ ݙکھالݨ، اینکوں اوندے کنے باغ ویچے میں، اے امب منڈھوں پیا کڈھدا ہا۔ اے سردار کاشف ہا؟ نہ، نہ، اے سائیں ذرا ہر پھیری ہیندے کنے ویچے نا باغ۔ ادا کیا ناں ہے؟ ادا میݙا ناں غلام فرید ہے۔ گودا میکوں گھاٹے آ ڳئے۔ اچھا۔ میں آکھیا ہݨ خسارہ تاں میں کہیں بت ٻچیں دی روزی پٹاں پورا کراں۔ صحیح ہے۔ میں ہݨ امب دی لکڑ پیا کپیندا ہامی، آ تاں میݙے نال بھڑ ڳئے۔ میکوں دھکے ݙتن۔ بس سائیں۔ خیر ہے، خیر ہے، کوئی ڳالھ نہیں، صبر ہوندا رہندے، کوئی ڳالھ نہیں۔ ادا اے تاں چنڳا نہیں کیتا، دھکے نہ ݙیوݨے، لیکن پیار ریت اوکوں آکھیں ہا۔ میݙے کنے پچھے ہا چا ادا میکوں گھاٹا آ ڳئی ہے، او لیکن پچھے تے ہا میݙے کنے امبیں کوں جو منڈھوں کڈھݨ پئے ڳئے، میں ایندے کنے امب ویچا ہامی، پھل ویچا ہامی۔ اے ڳالھ ہی صحیح ہے۔ ایندے کنے منڈھ تے کنا ویچا ہامی۔ ادا صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ کیتی۔ چلو۔ گودا میکوں خسارہ آ ڳئے ہݨ۔ تو کوئی فیصلہ کرے نہ، یا پیسے گھٹیسی بھرا، یا کوئی کم کریسی۔ تساں کہ ایویں چنڳا چنڳا فیصلہ کرو، جیڑھا ݙوہیں دے حق اچ ہووے، نہ او ٻئے کوں نقصان تھیوے، نہ او ٻئے کوں گھاٹا آوے، نہ او ٻئے کوں گھاٹا آوے۔ بالکل۔ صحیح ہے، صحیح ہے۔ ݙوہیں دے فائدے دے باروں ہووے۔ چلو۔ اساں تے آہدوں کوئی لڑائی وغیرہ نہ تھیوے، آپس والی ڳالھ ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ نال ہمسائے گیری والی ڳالھ ہے۔ ہݨ روزانہ باغ ہر سال گھنݨ والے باغ ہن۔ صحیح ڳالھ ہے۔ صحیح ڳالھ ہے۔ اڄ دے تے نہیں، بس گودا تساں حسنین خان جیڑھا ساکوں فیصلہ کر ݙیسو، ساکوں ݙوہیں کوں قبول ہے۔ بس ٹھیک ہے۔ بالکل۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ قبول تو مشکل کائنی، جیڑھا فیصلہ سوہݨا سوہݨا کر ݙیسو، ساکوں قبول ہے۔ ٹھیک ہے سائیں، ٹھیک۔ ٹھیک۔ ہاں، ادا کاشف خان، میکوں اے ݙسا، میں جیڑھا فیصلہ کر ݙیواں، جوان راضی تھیسن تیݙے؟ بالکل، بالکل سائیں، تہاݙے فیصلے تے سارے راضی ہن، میں وی راضی ہاں، اے ݙوہیں انشاءاللہ راضی تھیسن۔ بھائی جان، تساں پہلے ساکوں ݙساؤ چا، کوئی اگر تہاݙے دل وچ کوئی مسئلہ، نفرت، نہ سائیں نہ، گودے ہوݨی جیڑھا فیصلہ کر ݙیسن۔ تہاکوں منظور ہے نا؟ ساکوں منظور ہے۔ مسئلہ تے کائنی؟ بالکل۔ ٹھیک ہے۔ بس ٹھیک ہے، گودے سائیں، جیویں تہاݙا۔ تساں ناں کیا ݙسیا سائیں اپݨا؟ میݙا ناں غلام فرید ہے۔ غلام فرید خان، سزا رکھدوں ݙوہیں تے۔ جی۔ سزا اے، توں آئندہ سال جیڑھا ݙوجھا سال آوسی، جی۔ تیں باغ کتھاؤں نہیں گھنݨا۔ بالکل۔ ٹھیک ہے سائیں، میݙے ٻال ٻچے ہن، غریب بندہ۔ سائیں، بھاویں بکھ ہی مر ونڄے۔ ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ سائیں، ݙوجھی ڳالھ ہے، تیں اگر کتھاؤں گھدا باغ، میکوں پتہ لڳ ڳیا، جی۔ تے پچھے ڈبل تیݙے اتے جرمانہ رکھساں۔ جی، ٹھیک ہے۔ بالکل۔ ٹھیک ہے۔ تیݙے اتے سردار عثمان خان۔ حکم ذرا سردار ساݙے اتے رکھو۔ گودے تے بݨ پوندو، لیکن ݙٹھا ہی کرو، ذرا گھن ونڄے، رعایت ہی کرنی ہے۔ ہݨ تہاݙے اتے سزا اے ہے۔ جی سر۔ ݙوجھے سال تساں باغ ویچݨا نہیں۔ ویچوں نہ، ٻیا کیݙے کریسوں، ایویں ضائع بھاویں سائیں اوندے ٻچے مر ونڄن، اوکوں پہلے میں آکھ چکاں، تیݙے بھاویں ٻچے بکھے ٻیٹھے رہن، ساکوں کوئی اعتراض کائنی۔ اے جیڑھا باغ ہے، اے غریب کھاون، پرندے کھاون، جیڑھا کجھ کھاوے، تیں باغ دے وچ لت ہی نہیں رکھݨی۔ اگر تیݙا میکوں پتہ لڳ ڳیا ہے، عثمان آیا ودا، تے میں پچھے کارروائی کریساں، جرمانہ تیݙے کولوں گھن کرے ہوں کوں ݙیساں پچھے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ فیصلہ منظور ہے؟ ساکوں منظور ہے۔ چلو پچھے ٹھیک ہے، اللہ خیر۔ ٹھیک ہے، اتے ڳلا پاؤ تساں جاؤ۔ ٹھیک ہے۔ اللہ خیر کرے۔ کاشف ہݨ ٹھیک ہے، جیڑھا فیصلہ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ناراض ادا تھیویں، کٹیا ماریا ہک ٻئے کوں بشکیں، ٹھیک ہے۔ کوئی ڳالھ نہیں گودا، کوئی ڳالھ نہیں۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ٹھیک ہے، انشاءاللہ جیڑھا فیصلہ ٹھیک ہے، ایندے تے مطمئن رہو۔ تساں ویچݨا نہیں، تساں گھنݨا نہیں۔ ٹھیک۔ اے فیصلہ ٹھیک ہے، آئندہ سال واسطے۔ جیڑھا ٻیا سال ہوسی، تہاݙی مرضی، تساں گھنو، تہاݙی مرضی، ایکوں ݙیو، نہ ݙیو، او تہاݙے ݙا دی ڳالھ ہوسی جی۔ ٹھیک ہے ادا کاشف خان۔ بالکل۔ جے کوئی ساݙے لائق۔ اللہ خوش۔ اللہ خوش۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی۔